نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، رب زدني علما۔ الحمدللہ، اڄ اساں اللہ دے ناں دے نال سرائیکی خلاصہ قرآن شروع کریندے پئے ہیں۔ اللہ عز و جل ایکوں شرف قبولیت تے ہدایت دا ذریعہ بݨاوے۔ آمین۔ میݙیاں بھیݨیں، اللہ دا کلام عربی زبان دے وچ ہے۔ ساݙے انساناں دے مختلف علاقے، کنبے، قبیلے الگ الگ ہن۔ ہیں واسطے زباناں وی الگ الگ ہن۔ لیکن اللہ تعالیٰ نے اپݨے کلام کوں عربی زبان دے وچ اتنا آسان تے واضح بݨائے کہ جیڑھا وی اپݨی زبان وچ ایکوں سمجھݨا چاہوے، او رب دے پیغام کوں سمجھ سڳدے۔ اہل علم دے اتے اے اللہ دی طرفوں ذمہ داری ہے کہ جیڑھا انہاں کول علم ہے، او اڳاں لوگاں تک پہنچاون۔ میں ٻہوں سارے ڳوٹھ، دیہات، گاؤں وچ جیڑھلے ویندی آں، ݙیہدی آں، اتھاں زیادہ تر خواتین شرک و بدعات دے وچ ہن۔ انہاں کوں پتہ ہی کائنی کہ ساݙے رب نے اپݨے کلام وچ ساݙے واسطے کیا فرمائے۔ اللہ نے ساکوں کیڑھی شے دا حکم ݙتے تے کیڑھی شے کول روکے۔ میں کوشش کریساں کہ تہاݙی سمجھ دے مطابق اللہ دا کلام آسان کر کے تہاکوں ݙس سڳاں۔ تساں اے نیت کر کے ٻہو کہ اللہ، اساں جیڑھا کجھ سݨسوں اوندے اتے عمل کریسوں۔ انشاءاللہ۔ قرآن دی پہلی سورت سورۃ الفاتحہ ہے۔ ایندے ٻہوں سارے ناں ہن۔ اساں ڈھیر ناں کیندے رکھیندے ہیں؟ جیندے نال ٻہوں پیار ہووے، جیڑھا ٻہوں سوہݨا ہووے۔ ایں سورت دے ٻہوں سارے ناں ہن، کیونکہ اے ٻہوں اعلیٰ سورت ہوے۔ اے سورت بیماراں واسطے شفا ہے۔ قرآن شروع کریندے ہیں، پہلے اعوذ باللہ من الشیطان الرجیم پڑھدے ہیں، ول بسم اللہ۔ بسم اللہ تے ایویں سمجھو جیڑھے شے دے اتے آ ونڄے، اوندے چ برکت اوویں آ ویندی ہے۔ اللہ دے ناں اچ اتنی برکت ہے۔ ول اللہ دا ناں گھن کے جلے تساں اللہ دا کلام، اے سورت پڑھدے وے، او بیمار ٹھیک تھی ویندے۔ ٻہوں سارے صحابہ نے بیماراں دا، لا علاج مریضاں دا علاج ہیں سورت نال کیتا۔ تہاکوں کہیں پیر، بابے، فقیر، کہیں ایرے غیرے کول ونڄݨ دی لوڑ کائنی۔ بھاویں ٻال بیمار ہے، گھر اچوں کوئی بیمار ہے، تساں اے سورت پڑھ کے اوندے اتے پھوکا چا مارو، یا اپݨے ہتھاں اتے پھوک مار کے بیمار دے اتے پھیر ݙیو۔ جتھاں درد ہے اتھاں پھوک مار ݙیو، اللہ دے حکم نال اونکوں شفا مل ویسی۔ اے سورت اللہ کوں اتنی پیاری ہے کہ اللہ نے اینکوں نماز دا لازمی حصہ چا بݨائے۔ جیڑھا نماز اچ سورت نہ پڑھے، اوندی نماز نہیں تھیندی۔ جیلے نماز اچ سورت پڑھی کرو تاں ٹھہر ٹھہر کے پڑھا کرو، کیونکہ اللہ تعالیٰ ایندی ہر ڳالھ دا جواب ݙیندے۔ جیلے بندہ آہدے، "الحمدللہ رب العالمین"، اللہ فرمیندے، "اے میݙے بندے نے میݙی حمد بیان کیتی ہے۔" جیڑھی جیڑھی ڳالھ اڳوں بندہ کریندے ویندا، اللہ اونکوں اوندا جواب ݙیندے ویندا۔ اللہ آہدے، "اے پوری سورت ایویں ادھی میݙی تے ادھی میݙے بندے دے وچ ہے۔ میݙا بندہ جیڑھا کجھ میݙے بارے اچ آہدے، میں اونکوں قبول کرینا تے اپݨی جناب اچ اونکوں عطا کرینا۔" اے ایویں سمجھو رب نال ڳالھ بات ہے۔ تے ایہو جئی پکی ڳالھ ہے، کیونکہ ایندے وچ اقرار ہے، اللہ میں تیݙا تے توں میݙا۔ ایاک نعبد و ایاک نستعین۔ لیکن جیڑھا بندہ اے آکھے تے ول او پیراں فقیراں کول تے زندہ مردیاں کول تے اللہ دے سوا کہیں کول، یا اللہ تے یا رسول تے یا نبی تے یا پیر تے یا شیخ تے یا مرشد اے کرے، تاں اللہ کوں اوندا اے آکھا ہی قبول کینی کہ آہدا کجھ ہے، کریندا کجھ ہے۔ اے ڳالھ آکھ کے ول ہیندے اتے قائم تھی ونڄو کہ بس حاجت روائی، مشکل کشائی ساری کلھے رب دی خدائی ہے، کلھے رب نے کرنی ہے۔ ول بندہ آہدے، "آمین، اللہ توں ایکوں قبول چا کر۔" تے اللہ نے پہلے قبول کر گھدا ہوندے۔ ول ایندے بعد ہے سورۃ البقرہ۔ بقرہ دا مطلب ہے گائے، ڳاں۔ ایں سورت دے وچ ہک واقعہ ہے۔ بنی اسرائیل ہک ٻہوں وݙی امت ہئی۔ انہاں دا ہک قتل تھی ڳیا۔ ہݨ پتہ نہ ہووے بھئی قتل کیں کیتے۔ آپس وچ لڑائی، جھڳڑے، فساد۔ تے اللہ تعالیٰ نے انہاں کوں حکم ݙتا کہ تساں ہک ڳاں کوں ذبح کر کے اوندا گوشت، جیڑھی لاش ہے میت دی، اوندے اتے لاؤ۔ اللہ دے حکم دے نال او اٹھی پوسی تے نہ ݙسیسی کہ میکوں کئیں مارے۔ ایندے وچ انہاں واسطے ٻہوں وݙا سبق وی ہئی تے امتحان وی ہئی۔ امتحان ایویں کہ جیویں اڄ کراڑ ہندو ڳاں دی پوجا کریندن، ایویں بنی اسرائیل نے وی ہک بچھڑا بݨا کے تے اوندی پوجا پاٹھ شروع کیتی ہوئی ہئی۔ اللہ نے انہاں دے ہتھوں ڳاں کوں قتل کروایا کہ اے جینکوں ہتھ نال مریندے پئے وے، جیڑھی ذبح تھی ویندی ہے، او خدا نہیں تھی سڳدی۔ ول ݙوجھا، جنہاں کوں آخرت اتے یقین کینی، انہاں کوں یقین آ ویسی کہ جیویں مردے کوں اللہ اٹھا کے ٻلوا سڳدے، ایویں قیامت آلی ݙینہوار اللہ قبراں اچوں کڈھ کے حساب گھن سڳدے۔ پہلے تاں او ݙاڈھا انکار کریندے رہ ڳئے۔ اخیر دے وچ جیڑھلے ٻیا کجھ نہ کر سڳے تاں پچھدے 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 اخیر انہاں نے آکھا کہ چلو انشاءاللہ ہݨ اساں کوشش کرینے ہیں کہ اساں ذبح کروں۔ ول انشاءاللہ دی برکت نال اللہ نے انہاں کوں توفیق ݙتی تے او انہاں نے ڳاں ذبح کیتی تے ایویں ونڄ کے اے قصہ انہاں دا مکا۔ توں اے وی پتہ چلدے کہ انشاءاللہ دی کیݙی برکت ہے۔ تے ساکوں وی جیڑھے کم دا ارادہ ہووے کہ اساں کریسوں، اوندے نال انشاءاللہ ضرور آکھوں۔ ایں سورت دے شروع دے وچ اللہ تعالیٰ نے آکھے کہ جیڑھا میکوں بغیر ݙٹھے منیندے، ایمان گھن آندے، تے آخرت دے ݙینہہ اتے ایمان رکھیندے، قرآن دے اتے ایمان رکھیندے، جیڑھے پہلے آسمانی کتاباں ہن انہاں اتے ایمان رکھیندے، ایں ایمان دے نال نال او نماز پڑھدن، زکوٰۃ ݙیندن، تاں ایہے لوگ ہی کامیاب تھیسن۔ ساݙا ایمان ہے، ساݙا عمل تھوڑا ہے۔ ہݨ عمل کوں مضبوط کریسوں تاں کامیاب تھیسوں۔ ایندے بعد انہاں لوگاں دا ذکر ہے کہ جیڑھے پکے کافر ہن، او تاں ہمیشہ جہنم وچ رہسن۔ تے ٻئے جیڑھے منافق ہن، انہاں دا کافراں کولوں بدتر انجام ہے۔ منافقت پتہ ہے کیکوں آہدن؟ نبی صلی اللہ علیہ وسلم نے منافق دے کجھ نشانیاں ݙسن۔ منافق او ہیوے جیڑھا زبان نال جیڑھا کجھ آہدے، اوندا دل اوندے اتے پکا کینی ہوندا۔ ہیں واسطے جیڑھلے او کوئی ڳالھ کریندے تاں جھوٹ مریندے، ول امانت دی خیانت کریندے۔ کوئی شے اوندے کول رکھواوے یا کوئی ڳالھ اونکوں ݙساوے، بعد اچ اوکوں خراب کرنا یا اوندی امانت کوں ضائع کرنا، اے منافق دی نشانی ہے۔ ایویں منافق دی عادت ہوندی ہے کہ لڑائی جھڳڑا تھی ویندے تاں گالم گلوچ تے ڳالھ بات، برا بھلا منافق دا کم ہے۔ ٹھیک ہے، لڑائی جھڳڑا تھی ویندے، اپݨے غصے کوں کنٹرول کرنا، اپݨی زبان اتے ضبط رکھݨا، اے مسلمان دی عادت ہے۔ تے منافق غصے دے وچ اپݨے دل دیاں ساریاں ڳالھیں منہ اتے کڈھ آندے، ڳالھیں مندے کڈھیندے۔ اے چنڳی عادت کینی، ایندے کولوں بچ کے رہو، اے منافق دی نشانی ہے۔ ایویں ہی منافق جیڑھا وعدہ کریندے، اونکوں توڑ نی چڑھیندا، او پورا نی کریندا۔ انہاں لوگاں دا ٹھکاݨا اللہ نے جہنم وچ سب توں تلوں رکھے، تے ایسے انساناں کوں تے پتھراں کوں جہنم دا ٻالݨ بݨائے۔ ول اللہ تعالیٰ نے سارے انساناں کوں سݙ کے آکھے، یا ایھا الناس اعبدوا ربکم، اے لوگو، اپݨے رب دی عبادت کرو، ایندے وچ کہیں کوں شریک نہ کرو، کیونکہ خالق اللہ ہے، تہاݙا وی تے تہاݙے کولوں پہلیاں دا وی تے ساریاں دا۔ ہݨ سارے ہن مخلوق تے خالق ہے اللہ، تے جیڑھا خالق کوں چھوڑ کے کہیں دے ناں دے نفلیں، روزے، نذراں، نیازاں، دیگاں، چڑھاوے چڑھیسی، بھاویں کچے تے بھاویں پکے، بھاویں حلوے، بھاویں کھیر، بھاویں سبیل، بھاویں ونڄ کے ݙیوے ٻالݨے، خالق اللہ ہے تاں جیڑھا ہی کم کریسو ہوندے واسطے کریسو تے اوندے نبی دے طریقے تے کریسو۔ جیڑھے کم اساں اپݨی مرضی دے نال یا کہیں ٻئے دی مرضی تے کہیں ٻئے دے آکھے اتے ٹر کے کرینے ہیں، او کم اللہ دی عبادت نہیں ہوندے، او شیطان دی پیروی ہے۔ اللہ نے کیا فرمائے؟ اعبدوا ربکم، رب دی عبادت کرو، ہر کم رب واسطے کرو، اوندے حکم دے مطابق کرو۔ ڳالھ ہی ختم۔ جیڑھلے سب کجھ ݙیوݨ والا او ہے، آسمان کوں چھت بݨاوݨ والا، زمین کوں فرش بݨاوݨ والا، ہر نعمت، رزق، اولاد، دھیاں، پتر، مال مویشی، خوشیاں، زندگی، سب او ݙیوݨ والا ہے۔ تے ول کہیں ٻئی دربار دے ونڄ کے، سرکار دے ونڄ کے ݙیوے، چراغ، نذر و نیاز دی کیا ضرورت ہے؟ اے کم اپݨی عبادت کوں، اپݨی محنت کوں ضائع کرݨ والے ہن۔ اللہ نے قرآن اچ ایندے کولوں منع کیتے۔ ول نال اللہ تعالیٰ نے ݙرائے، فَإِن لَّمْ تَفْعَلُوا وَلَن تَفْعَلُوا فَاتَّقُوا النَّارَ الَّتِي، نہ آکھا منیسو تاں اوں بھا واسطے تیار تھی ونڄو جیندے وچ میں انساناں کوں سٹ ݙیساں، نال اوندا ٻالݨ پتھر ہوسن۔ اگر آکھا منیسو، اللہ تعالیٰ نے اڳوں جنت دی جھلک ݙکھائی ہے، فرمائے کہ وبشر الذین آمنوا وعملوا الصالحات ان لهم جنات تجری من تحتها الانہار۔ اتھاں بڑے مزے ہوسن، ہر نعمت، سکون، خوشی، ساتھی، تے ول ہمیشہ رہسو۔ ول اللہ تعالیٰ نے بابا آدم دی تخلیق دا، سیدنا آدم علیہ السلام دی تخلیق دا واقعہ سݨائے کہ کیویں اللہ تعالیٰ نے انہاں کوں پیدا کیتا۔ جیڑھلے فرشتیاں کوں آکھا، انی جاعل فی الارض خلیفہ، میں زمین دے وچ ہک جانشین انسان بݨاوݨ والا ہاں۔ تے انہاں نے آکھا کہ اللہ، توں اونکوں بݨیسیں جیڑھا زمین وچ لڑسی جھڳڑسی، فساد مچیسی؟ تے اساں تیݙی تسبیح وی کرینے ہیں، حمد وی کرینے ہیں، تقدیس وی بیان کرینے، عبادت وی کرینے ہیں۔ اللہ نے فرمایا، بے شک میں زیادہ ڄاݨنا، تساں نوے ڄاݨدے۔ ول اللہ تعالیٰ نے آدم علیہ السلام کوں کجھ ناں یاد کروائے۔ او کیڑھے ناں ہن؟ او دنیا دے چیزاں دا علم ہے، ناں ہن، ایندی کوئی تفصیل کینی، اللہ بہتر ڄاݨدے۔ تے ول اللہ تعالیٰ نے فرشتیاں کوں آکھا، ݙسو، اینکوں میں کیا سکھائمی؟ فرشتیاں نے آکھا، اللہ، توں پاک ہیں، سارا علم تیݙے کول ہے، ساکوں تاں بس اوہو پتہ ہے جیڑھا توں ساکوں سکھائے وی۔ ول اللہ تعالیٰ نے فرشتیاں کوں حکم ݙتا کہ تساں آدم کوں سجدہ کرو۔ اے انہاں کوں حکم ہئی، او وی تعظیم دا سجدہ ہئی۔ اللہ نے آدم کوں عزت ݙیوݨ واسطے فرشتیاں کوں حکم ݙتا کہ تساں اینکوں سجدہ کرو۔ سب نے اللہ دا آکھا منا، سجدہ کیتا۔ ابلیس، اینکوں ہی اللہ نے حکم ݙتا، اینیں سجدہ نہ کیتا تے کافر تھی ڳیا۔ شیطان، لعین، رجیم۔ فرشتیاں نے آکھا منا، او رب دے مقرب تھی ڳئے۔ تے اڄ ݙیکھو، اساں اپݨے رب دا آکھا نسے منیندے، اونویں جیویں شیطان نے نہ منا۔ اللہ نے ہݨ ساکوں کیا حکم ݙتے کہ اللہ دوں سوا ٻیا کہیں کوں سجدہ نہیں کرنا۔ لیکن ݙیکھو، مسلمان کلمہ پڑھ کے رب دی نافرمانی کیویں کریندن؟ قبراں دے اڳوں، درباراں دے، مزاراں دے، اپݨے سر کوں، پیشانیاں کوں جھکینن، چمنن، ٹکینن، سجدے کرینن، ول فریاداں کرینن، منتاں، مراداں، سب۔ اے رب دی نافرمانی نی؟ ابلیس نے ہک واری نافرمانی کیتی، پکا لعین رجیم بݨ ڳیا۔ تے اساں جو رب دی نافرمانی ول ول کرینے ہیں، کہیں ویلے اللہ دے نبی کوں، کہیں ویلے ولی کوں، کہیں ویلے علی کوں، مشکل کشا، حاجت روا، بگڑی بنانے والا، لاہور آلا پتر ݙیوݨ آلا، ملتان آلا بندشاں توڑݨ آلا، اجمیر آلا غریباں کوں نوازݨ آلا، تے سخی سرور آلا، کراچی آلا، سندھ آلا، غریب شاہ، بلھے شاہ، کیکوں بچائے وے، کیکوں چھوڑے وے؟ اتنی نافرمانی کرینے ہیں۔ رب نے ہٹکے، نی سجدے کرنے، نی فریاداں کرنے، نئیں عبادت کرنی، لیکن سب توں کرینے ہیں۔ ول ایکوں منیندے ہی نسے کہ اے کوئی گناہ ہے، اے کوئی رب کول سوا ہن۔ ݙیکھو کہ عقل اتنی ماری ڳئی ہے کہ انہاں نے اللہ دی مخلوق کوں خالق دے برابر کر ݙتے۔ ایندے وچ ساݙے واسطے ٻہوں وݙی مثال ہے۔ ہیں واسطے ݙیکھو کہ ساݙے واسطے مثال ہے، اللہ نے ایہو واقعہ قرآن وچ کئی مقامات اتے کئی جگہ تے ذکر کیتے تاکہ بندے سمجھن۔ لیکن رب دا قرآن جو نسے پڑھدے، ول سمجھدے ہی نہیں۔ ول بنی اسرائیل دا ذکر ہے کہ کیویں اللہ تعالیٰ نے انہاں اتے انعام کیتا، احسان کیتے، لیکن انہاں نے وی نافرمانی کیتی، ناشکری کیتی۔ ول کیویں نعمتاں کوں زوال آیا۔ ایں بنی اسرائیل اچ ٻہوں سارے نبی آئے۔ موسیٰ علیہ السلام ہی بنی اسرائیل دے نبی ہن، جیویں ایں سپارے اچ ذکر ہے کہ اللہ تعالیٰ نے کیویں موسیٰ علیہ السلام دے ذریعے، ول عیسیٰ علیہ السلام دے ذریعے، عزیر علیہ السلام دے ذریعے، لیکن انہاں نے شرک کوں، رب دی نافرمانی کوں نہ چھوڑا۔ تے کیویں اللہ تعالیٰ نے ول نافرماناں کوں خنزیر تے بندر بݨا ݙتا۔ اے وی اللہ دے پیارے نبیاں دے امتی ہن۔ تے ایویں اڄ کوئی اے سمجھے کہ اساں جی نبی سئیں دے امتی ہیں تے بخشے ویسوں، صرف امتی ہووݨ دی وجہ نال بخشش کینی، جب تک عمل ساتھ کوئی نی، عقیدہ پختہ کوئی نی۔ پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے اپݨے خاندان آلیاں کوں، گھر آلیاں کوں تنبیہ کر ݙتی کہ میں تہاݙے کوئی کم نہ آ سڳساں۔ ہیں پہلے سپارے دے وچ اللہ تعالیٰ نے ݙو دفعہ فرمائے، واتقوا یوما لا تجزی نفس عن نفس شیئا، کہ اوں ݙینہہ کول ݙرو کہ جیڑھی ݙینہوار کوئی کہیں دے کم نہ آسی۔ ولا یقبل منها شفاعة ولا یؤخذ منها عدل ولا هم ینصرون۔ کوئی سفارشی، کوئی ولی کم نہ آسی۔ باقی اے امیداں کہ ساکوں فلاݨا بشکوا گھنسی، فلاݨے دی مریدی، بیعت کم آ ویسی۔ بیعت آہدے وے نا، بیعت کم آ ویسی، کوئی کم نہ آسی۔ یہود و نصاریٰ وی آہدے ہن، لن تمسنا النار الا ایاما معدودة۔ بھا جہنم ساݙے واسطے تاں کائنی۔ اگر ڳیوسے سہی تاں بس ایویں جھٹکا کھن، کجھ ݙینہواراں، ورنہ اساں ہی جنت وچ ویسوں، ٻیا کون ویسی؟ اللہ نے پچھے، اتخذتم عند اللہ عہدا، کیا تہاݙے کولوں کوئی اللہ دا وعدہ رسید ہے؟ ام تقولون علی اللہ ما لا تعلمون، یا آپو آہدے وے اوہی بغیر کوئی پڑھے لکھے ڄاݨے۔ بلی من کسب سیئة واحاطت بہ خطیئتہ فاولئک اصحاب النار ہم فیہا خالدون۔ جئیں جیڑھا کجھ کیتے اوندی کیتی اوندے ڳاٹے پوسی، او جہنم وچ ویسی تے ہمیشہ رہسی۔ ہاں، جیڑھے ایمان گھن آئن، نیک کم کریندن، اوہے جنت آلے ہن تے او اوندے وچ ہمیشہ رہسن۔ وَإِذْ أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ، اللہ تعالیٰ نے بنی اسرائیل کول یہ وعدہ کیتا۔ کیا؟ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ، اللہ دو سوا کہیں دی عبادت نہیں کرنی۔ ول اللہ دے حقوق دے نال نال بندیاں دے وی حقوق ہن۔ اللہ دا حق پہلا، تے اللہ دا حق اے ہے کہ ہک ہوندی عبادت کرو۔ جیویں اللہ دے حق اچ کمی، یعنی شرک، زیادتی معاف کینی، ایویں ہی لوگاں دے حق اچ کمی وی معاف کینی۔ جیڑھے لوگ آہدن کہ بس جی، لوگاں دا دل نہ ݙکھاؤ، آپس اچ ہک ٻئے کوں راضی کر گھنو، اللہ معاف کر ݙیسی، اللہ شرک کݙاہیں معاف نہ کریسی۔ تے ایویں آکھݨا کہ نماز روزہ پڑھ گھنو تے باقی گناہ اللہ معاف کر ݙیسی۔ بندیاں دے حق بندیاں اتے واجب ہن۔ قیامت آلی ݙینہوار ہک ٻکری نے ٻئے کوں سنگھ مارا ہوسی، ہوندا وی حساب گھدا ویسی۔ اللہ تعالیٰ نے سارے حقوق دا ذکر کیتے۔ پہلے اپݨا حق، لا تعبدون الا اللہ، ول بندیاں دے حق۔ تے بندیاں چوں سب توں پہلے حق والدین دا ہے، وبالوالدین احسانا، ول قریبی اقربا رشتہ دار، وذی القربیٰ، ول یتیم مسکین، والیتامیٰ، والمساکین، ول سارے لوگ اپݨے پرائے، وقولوا للناس حسنا، لوگاں نال اچھی ڳالھ کرو، مٹھے ٻول ٻولو، کہیں کوں اپݨی زبان دے نال، ہتھ دے نال تکلیف نہ ݙیو۔ تے ول اپݨی زندگی کوں رب دی عبادت اچ لا ݙیو۔ کیویں؟ وَأَقِيمُوا الصَّلَاةَ وَآتُوا الزَّكَاةَ۔ لیکن اللہ نے فرمایا، اوہی پھر ڳئے بنی اسرائیل، اوہی ڳالھ اتے قائم ہی نہ رہے۔ اللہ تعالیٰ نے انہاں دا ذکر کر کے، ول انہاں دی ساکوں ہلاکت دا ݙس کے، اے ساکوں تنبیہ کیتی ہے، سبق ہے پیا۔ عقل مند او ہے جیڑھا ٻئے دی تباہی کولوں سبق سکھے۔ بے وقوف ہے او جیکوں اوں ویلے تک سمجھ نہ آوے، جیلے توڑیں اوندا اپݨا زیان نہ تھیوے۔ اللہ تعالیٰ نے ول فرشتیاں دا ذکر کیتے کہ جیڑھے لوگ انکار کریندن، او اللہ تے اوندے رسول دے دشمن ہن۔ ول فرشتیاں دے وچوں خاص طور تے ایں سپارے دے وچ جبریل، میکائیل تے ول ہاروت ماروت، انہاں دے ناں ہن۔ باقی دے بارے چ کیا فرمایا؟ وملائکتہ، لیکن انہاں دے خاص ناں ہن ایں سپارے دے وچ۔ تے اے ہاروت ماروت اے کتھاں ہن؟ بابل شہر دے وچ۔ بنی اسرائیل دے وچ جیڑھی ہک ٻہوں وݙی خامی ہئی، اے جادو، ٹوݨے، ٹوٹکے، کیونکہ جنہاں لوگاں دا رب تے ایمان کمزور تھی ویندے نا، ول او ہر شے کول ݙردن۔ اسیب اے، بھوت اے، سایہ ہے، جادو ہن، جنات ہن، ایویں کمزور عقیدے۔ شیطان ول اے لمبا رستہ گمراہی دا انہاں دے اڳوں کھول ݙیندے۔ ہک رب کول ݙرݨ آلا ٻیا کہیں کول نہیں ݙردا۔ تے رب کول نہ ݙرݨ آلا اپݨے پچھاویں کول ہی ݙردے۔ ہر ہک شے کول ݙردے۔ میرا فلاݨا ہی دشمن، فلاݨا ہی دشمن، فلاݨا ہی دشمن۔ سب توں پہلے او اے نہیں سمجھدا کہ میں اپݨا آپ دشمن ہاں۔ اگر توں آپ رب دا فرمانبردار بݨ ونڄ، تیکوں دنیا دی کوئی شے نقصان نہ ݙیسی۔ اپݨی حفاظت کر نہ سڳݨا، اپݨے خوشیاں واسطے کوئی نیکی دے کم نہ کرݨا، تے کہیں ٻئے دے خوشیاں کوں ول برداشت نہ کرݨا، ول غلط کماں دے نال ٻنہاں دے خوشیاں دے دشمن، جادو کروا کے میاں بیوی دی طلاق، گھراں اچ لڑائی جھڳڑے۔ اللہ تعالیٰ نے فرمایا، اے کفر ہے۔ فرشتیاں نے آکھا کہ جیڑھے اے لوگ سکھدن، او کافر تھی ویندن۔ وما يعلمان من أحد حتى يقولا إنما نحن فتنة فلا تكفر۔ جادو سکھ کے کفر نہ کرو۔ جادو ایمان دا گھاٹا تے آخرت دا خسارہ ہے۔ وما له في الآخرة من خلاق۔ اچھا، بعض بھیݨیں آہدن کہ ساݙے اتے کہیں نے کروائے، ہݨ اساں توڑ دا کرواؤں۔ میݙیاں بھیݨیں، اے توڑ وی تے جوڑ وی رب دے ہتھ اچ اے۔ اے جادو، جادوگر، جنات کجھ نہیں کر سڳدے۔ وما هم بضارين به من أحد إلا بإذن الله۔ اے اللہ دے اذن توں سوا نقصان نہیں پہنچیندے۔ لہذا پناہ منگݨ آلیاں کوں چاہیدا ہے کہ اللہ دی پناہ وچ آون۔ جیویں نبی صلی اللہ علیہ وسلم دے دشمناں نے جادو کیتا، لبید بن اعصم یہودی نے تے اوندے ساتھیاں نے، تے فرشتے آ کے، جبریل آ کے کیا سکھایا کہ تساں آخری ترے سورتاں اخلاص، فلق، ناس، جینکوں جادو دا، آسیب دا، کہیں شے دا، دشمن دا، شیطان دا خطرہ ہے، ایندے کولوں وݙا توڑ کوئی کینی۔ قرآن شفا ہے۔ جادو دا علاج آخری ترے سورتاں ہن۔ ایہے پڑھو، جیڑھا نہیں پڑھ سڳدا، بیمار ہے، ایں حالت اچ آپ نہیں پڑھ سڳدا، اوں بیمار اتے پڑھ کے پھوکو۔ اللہ انہاں نال شفا ݙیسی۔ نبی صلی اللہ علیہ وسلم دے جادو دا توڑ انہاں سورتاں نال تھیا۔ باقی اے انہاں کوں لکھ کے یا انہاں دا نقش بݨا کے، ول تعویذ اچ پا کے، ڳل اچ لڑکاوݨا یا دیواراں اتے لکھݨا، تاں میرا بھیݨی، اے طریقہ ٹھیک کینی۔ پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے قرآن نال ایویں نہ کیتا ہئی۔ قرآن آپ اتے نازل تھیا ہے، آپ کوں صحیح پتہ ہے کہ قرآن شفا ہے تاں کیویں شفا گھنݨی ہے۔ آپ نے پڑھ کے، عمل کر کے ایندے کول شفا گھدی۔ لیکن اڄ اساں ایں قرآن دی وی بے ادبی تے گستاخی کرینے ہیں، جیڑھلے اینکوں دیواراں اتے لکھ کے لڑکینے ہیں یا اپݨے ڳل اچ پینے ہیں۔ تے انہاں طریقیاں کول باز آ ونڄو، جیندا کلام ہے، تساں زبان دے گھن آندے وے، شفا دلاں اچ داخل تھی ویندی ہے۔ ہینکوں سمجھو تے ہیندے مطابق عمل کرو۔ ہر شفا آلی شے، ہر دوائی دا ہک طریقہ ہوندے۔ قرآن دے نازل تھیوݨ دا ایہو مقصد ہے، ایہو طریقہ ہے کہ پڑھو، سمجھو تے کرو۔ اے آٹومیٹک تہاکوں سارے ایندے فائدے، فضیلت مل ویسی۔ تساں آکھو اساں اینکوں گھول گھول پیسوں تے چم چٹ کے اچی جا تے رکھیسوں، اے قرآن دی بے ادبی تے گستاخی ہے۔ زندگی دے وچ ٻہوں سارے امتحان تے آزمائشاں آنن۔ اللہ تعالیٰ نے اے آزمائشاں انبیاواں اتے وی اتارن۔ انہاں دا ہی امتحان گھدے۔ ابراہیم علیہ السلام دی آزمائش تے امتحان دا ذکر ہے کہ اللہ تعالیٰ نے انہاں کوں ٻہوں سارے چیزاں اچوں گزارا۔ وَإِذِ ابْتَلَىٰ إِبْرَاهِيمَ رَبُّهُ بِكَلِمَاتٍ فَأَتَمَّهُنَّ۔ ابراہیم علیہ السلام پورے اترے تے اللہ تعالیٰ نے فرمایا کہ میں تیکوں لوگاں دا امام بݨیساں۔ ابراہیم علیہ السلام نے اپݨی اولاد واسطے وی ایہا دعا منگی۔ اللہ نے فرمایا، جیڑھا ظالم ہوسی تاں میݙا وعدہ انہاں نال کائنی۔ اللہ تعالیٰ نے ابراہیم علیہ السلام کوں حکم ݙتا کہ کعبہ دی تعمیر کر۔ ابراہیم علیہ السلام نے اپݨے بیٹے اسماعیل علیہ السلام نال مل کے کعبہ دی تعمیر کیتی۔ ول کعبہ دی تعمیر کر کے اللہ کول دعا منگی۔ جیڑھلے کوئی نیکی دا کم کرو تاں اللہ تعالیٰ کول اوندے قبول تھیوݨ دا سوال کرو۔ ابراہیم علیہ السلام نے ٻہوں سارے دعاواں منگے۔ ایں کعبہ دے شہر، یعنی مکہ شہر دی امن دی، خوشحالی دی، رزق دی فراوانی دی دعا کیتی۔ اللہ تعالیٰ نے ایویں قبول کیتی۔ اڄ وی ݙیکھو کہ اوں پہاڑاں دے وچ اللہ تعالیٰ نے کیویں آبادی تے رزق دی فراوانی کیتی ہے۔ بغیر موسم دے ساری دنیا دے پھل اللہ اتھاں جمع کر ݙتن۔ ابراہیم علیہ السلام نے نبی صلی اللہ علیہ وسلم دی بعثت دی دعا منگی کہ اللہ، ہݨ اڳوں انہاں امت واسطے، لوگاں واسطے ہک ایسا رسول بھیج جیڑھا آوے، انہاں کوں قرآن پڑھ کے سݨاوے، انہاں دی تعلیم دا، تربیت دا، تزکیے دا اہتمام کرے۔ اللہ نے اے دعا ہی قبول فرمائی۔ ربنا تقبل، اے اللہ، ہݨ اے سارے چیزاں، دعاواں، کوششاں توں قبول فرما۔ ربنا تقبل منا انک انت السمیع العلیم۔ اللہ نے قبولیت بخشی۔ کعبہ کوں بیت اللہ دا شرف ملا، لوگاں دا قبلہ مقرر کیتا۔ قربانی سنت ابراہیمی ٹھہرائی۔ ہیں عقیدے دے عمل دی تعلیم، تبلیغ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے کیتی۔ سارے انبیاء تے رسل دی ایہا دعوت ہئی۔ ہݨ کوئی ملاوٹ کرے، انبیاء دے ناں دے اتے، اولیاء دے ناں دے اتے، اسلام دے خلاف، دین دے خلاف کم یا ڳالھ کریسی تاں او رب کوں خود جواب ݙیسی۔ ایندا انبیاء نال، اولیاء نال کوئی تعلق واسطہ کائنی۔ ایں آیت دے اتے اللہ تعالیٰ نے ایں پیغام کوں مکمل کیتے، تلک امۃ قد خلت لہا ما کسبت ولکم ما کسبتم ولا تسألون عما کانوا یعملون۔ او پہلے امتاں جیڑھا کم کریندے ہن، انہاں دا کم ہناں دے نال، تے جیڑھا کجھ تساں کریسو، تہاݙے بارے اچ تہاݙے کول پچھا ویسی، انہاں دے بارے اچ نہ پچھا ویسی۔ ولا تسألون عما كانوا يعملون۔ ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ سبحانك اللهم ربنا وبحمدك، نشهد أن لا إله إلا أنت، نستغفرك ونتوب إليك۔ السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده